انچو کہ ہاسپٹل حسن ملک نام ءِ سرا جوڑ کنگ بوتا، 50 بیڈ AM general hospital خدابادان۔ بورڈ ءِ سرا شمارا ما نزدیک ءَ بریں پیش داریں۔ اور باقی ایشی کہ ترقیاتی کار ہرچونیں بہ بی کہ مردم آئی اپریشیٹ بہ کن مردم آرا نا۔ پرچا کہ اگہ اے دگہ پارٹی بہ تو ہم آئی خیال ہمیش ما ترقیاتی کارے بکنی اور مخلوق را دیما ببریں، چونکہ انو قیادت بی این پی عوامی ءِ، واجہ میر اسداللہ صاحب ءِ دستا ایں، تو آ یک شریں مثبتیں سوچ داری پہ بلوچستان ءِ عوام ءِ واسطہ، یک روشن خیالیں بلوچستان ءِ سیاستدانے کہ آ ہر وقت ءَ پہ بلوچ قوم ءَ، پہ بلوچ راج ءِ واسطہ انچیں کارکردگی کن کہ آ لکگ باں تاریخانی تہا۔ مرچی اے روڈ کہ جوڑ بوگ ءَ آیاں، پنجگور ءِ تاریخ ءِ تہا پہلی بار۔ واجہ انچو کہ شما اے روڈ ءَ گندگ ءَ اے، ادیان بلڈرز جو استیں روڈ ءَ جوڑ کنگ ءَ ایں۔ حسن ملک ہاسپٹل 50 بیڈ خدابادان۔ حسن ملک ہاسپٹل، 50 بیڈ ہاسپٹل جو استیں شامل اشی گیٹ ءِ دپا چہ روڈ شروع ایں تاکہ واجہ عبدالرحیم چوک خدابادان ءَ اے روڈ ہمودا سر بوگا ایں۔ انو ماشاءاللہ اشی روڈ بنگا ایں، شمئے دیما ایں چاروکانی۔ مردم حقیقت ءَ را حقیقت بگوشی۔ اے ڈامبر کہ جوڑ بوگا آیاں، اے شمودا فیکٹری ءَ چہ باقاعدہ جوڑ بوگا آیاں گاڑی تا، پیشا مثال جوڑ بوتگاں ہمیدا لوکل طریقہ ءَ۔ نوں ماشاءاللہ الحمدللہ کہ کار میر اسداللہ صاحب ءِ قیادت ءِ سرا بوگ، روڈ کہ جوڑ بوگا ایں خدابادان تا 50 بیڈ ہاسپٹل حسن ملک ءِ نام ءِ سرا ایں اے ہاسپٹل۔ اور اے دوستیں کہ روڈ جوڑ کنگا انت یا کمپنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ KCO کہکشان یوٹیوب چینل ءِ منی چاروکاں اور منی سبسکرائبراں، مرچی کہ ما شمئے دیما یک شریں جوانیں ترقیاتی کارے کہ پیش کنگاں، آ خدابادان ءِ تہا یک مضبوطیں، یک جوانیں، یک شریں پائیداریں روڈے جوڑ بوگا ایں۔ تو اشی تعارف ہم من کناں کہ روڈ کجا شروع بی، کجا ختم بی۔ پھر روڈ کہاں سے شروع ہے؟ یہ 50 بیڈ ہاسپٹل، حسن ملک ہاسپٹل، 50 بیڈ خدابادان، جو بلڈرز ہے یہاں پہ، بلڈرز کا نام؟ ادیان بلڈرز۔ ادیان بلڈرز ہے۔ جناب، آپ مجھے تھوڑا تعارف کریں اس کا، تھوڑا سمجھ میں آئے، ہمارے جو دیکھنے والے ناظرین ہیں، تاکہ ان کو سمجھ آ جائے۔ سر، میں جو آ رہا ہوں، ایسا میرا تو پہلے تو میرا نام ہے نجیب اللہ۔ نجیب اللہ۔ میانوالی سے ہوں۔ جی، جی۔ اور میں جب آیا تو سب ہوا تھا زبردست۔ ماشاءاللہ، زبردست۔ اس کا مثلاً میں نے جو سیف سب کچھ دیکھا، زبردست ہے۔ جی، جی، جی۔ پھر میں نے ایگریگیٹ کیا، جہاں سے منگوایا ایگریگیٹ تھا، پلان سے۔ صحیح، صحیح۔ بہت زبردست ایگریگیٹ تھا، جو ابھی میں نے بھی کیا ہے ایگریگیٹ لیول پہ۔ جی، جی، جی۔ اس کا جو سلوپ ہے وہ بھی پورا ہے۔ ماشاءاللہ۔ اور جو ایگریگیٹ ہے وہ تھکنس جو ہے، جی، جی۔ وہ کمپیکٹ ہے۔ جی، جی، جی۔ اور یہ جو ابھی کر